دین ہے، قدرت ایک نعمت ہے، وہ رب بتاتا ہے۔ اس کے بعد میں روڈ کہاں؟ یہ روڈ، یہ روڈ پھر کہاں جائے گی یہ؟ السلام علیکم، آپ جہاں ہیں خوش رہیں، آباد رہیں، اللہ آپ پر کرم فرمائے، رحم فرمائے، آپ پر سلامتی ہو۔ اچھا، آج ہم نواب علی محمد سے نکل رہے ہیں، جا رہے ہیں نئے شہر کی جانب، لاڑکانہ۔ یہاں سے ہم سیون شریف جائیں گے، پھر وہاں سے ایک گاڑی لیں گے، پھر ہم لاڑکانہ جائیں گے۔ ایک نئے شہر کو ایکسپلور کریں گے۔ اگر کوئی نیا بندہ ہمارے چینل پر آیا ہے تو ابھی تک اس نے چینل کو سبسکرائب نہیں کیا ہے تو ویڈیو اگر اس کو اچھا لگا تو چینل کو سبسکرائب کرنا نہ بھولیں۔ اچھا، گل راج، ما شما ہر جگہ آئے، ہر دمگ آئے، وش و شادان باتے، سکتی سر شما اجبار مگنداتے، اے نیلیں آسمان جمر شمے سرا ہچ ودا ساہگ بات۔ اچھا، مرچی ما نواب علی محمد، نواب شاہ ڈسٹرکٹ کے یک گاؤں بھی، ما اشیا چیز مرچی دراگانی روگانا لاڑکانہ۔ لاڑکانہ اے بازار ءِ مغرب نیمگ ءَ کپگانے، ما شما روندے مغرب بازار ءَ۔ اے شمئے جاگہ نہ گندگانے کہ اے گاؤں اے، اے زیادہ اے جاگہ باغ یا ڈگار مگر سک ہستاں، پرچہ کہ گاؤں ءِ مردم زیادہ کشت و کشاری کناں، کپاس، ہمے موز، باقی دگہ چیز ہستاں، اے ہمودا ہمے کپاس، موز ایں، اے ہمے شکر کانڈیل ایں، ایشی کشت و کشاری اے دمگاں نوں بوگانے اور باقی چاول بھی کشگانا، نوں ڈگاراں شو مگانا چاول بھی کشگانا۔ اچھا، ما شما مرچی روانے ہمے لاڑکانہ نیمگا، لاڑکانہ ما شما چارنے گردنے۔ تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ کسی نوکیں مئے چینل سرا اتکا کہ ایشی داستانے گا، اے چینل آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئی دلبڈی و کمکیں۔ اور میرے پاس، میرے ساتھ بیٹھا ہوا ہے، نام کیا ہے؟ محمد حنیف۔ محمد حنیف ہے۔ تو گاڑی جو چلا رہا ہے، یہ دریا۔ دریا خان ہے اور اس سائیڈ میں بیٹھا ہے محمد سفر۔ محمد؟ سفر۔ محمد سفر ہے۔ یہ بندے جا رہے ہیں سیون شریف، سیون شریف اسپتال میں جا رہے ہیں۔ پھر میں وہاں سے اترتا ہوں، وہاں لاڑکانہ کے لیے میں ایک گاڑی لیتا ہوں، پھر لاڑکانہ کی جانب روان دوان ہوتا ہوں۔ تو اس ولاگ میں ہمارا ساتھ رہیے گا۔ الحمدللہ، ما شما نوں روگانے دیم پہ لاڑکانہ۔ ما شما رونے لاڑکانہ ءَ سر بنے، لاڑکانہ ءِ بازار ءَ چارنے اور لاڑکانہ ءَ پورا یا ایکسپلور کریں گے۔ آپ ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ کوئی نیا بندہ پہلی بار اس چینل پر آیا ہے، یہ چینل اس کے لیے نیا ہے، تو اس کی سبسکرپشن، ویڈیو کی لائک اور کمنٹس۔ الحمدللہ، ابھی ہم پہنچ گئے۔ 9:30 بجے سے وہاں میں ہم سوار ہوئے، ابھی 12 بجے ہو چکا ہے، ابھی ہم پہنچ چکے ہیں۔ ابھی ہم اس شہر کو ایکسپلور کریں گے۔ اچھا گل راج، سندھ ءِ شہر اے لاڑکانہ یک کوہنیں تہذیبی اور کوہنیں ثقافتی شہرے لاڑکانہ سندھ ءِ۔ اے شمال و مغرب ءِ نیمگا اے دمگ کپیت لاڑکانہ۔ اچھا، اے دمگ ءِ توکا یا کہ اے شہر ءِ توکا لٹک قبیلہ استیں، اے ہمیشی ناما چہ لاڑکانہ ءِ نام ایر کتا۔ اگاں ما موسم ءِ حوالہ ءَ اے شہر ءِ گپا بجنیں، اے شہر ءِ موسم و مئے تربت ءِ موسم یک آں۔ گرماگ ءِ ماہ کہ شروع بی، جون و جولائی و جو اگست، یعنی ٹمپریچر 40، 48، 50، 52، 53، ہمے وڑا مئے کہ تربت ءِ موسم ءِ ٹمپریچر ہمے وڑ ریکارڈ کنگ بی، اے ہمے حسابا ریکارڈ کنگ بی۔ اچھا، اے شہر ءِ ٹوٹلی مجموعی کہ آبادی ہستیں، 17,84,000 ایشی ءِ آبادی۔ وھدے کہ شہر ءَ ما اتکوں، منی سر کپت، ما یک تاریخی جاگہ یے روگ نہ بو منی گوما، ما پہلی لوٹیں۔ من روگی ما ہما ٹائم ءَ وھدے کہ اسکول ءَ ونتا، اے بلاہیں تاریخی جاگہ یے موہنجو دڑو۔ اور دومی ادا مردم یعنی سک رواں گڑھی خدا بخش کا، مئے بھٹو ءِ گوں بے نظیر بھٹو ءِ، یعنی ہمے کہ قبر یا کہ مزاراں، ایشاناں چو سیر و تفریح ءِ واسطہ یک جاگہ ٹہینتا، مردم اے مزارانی سرا روت و سیر و تفریح ءِ واسطہ وتی ٹیم ءَ پاس کن۔ ابھی ہم لاڑکانہ کو آپ کو دکھائیں گے۔ یہ جو روڈ ہے، ابھی میں جا رہا ہوں بندر روڈ، یہ بندر روڈ ہے۔ ابھی ہم وہاں سے جا رہے ہیں۔ یہ لاڑکانہ کا پاکستان چوک ہے۔ ابھی ہم آپ کو پاکستان چوک لے جائیں گے، پاکستان چوک کو دکھائیں گے۔ یہ پورا بازار مارکیٹ ہے لاڑکانہ کا۔ ابھی تو جمعہ ہے، جمعہ تو چھٹی ہوتی ہے یہاں پہ۔ یہاں پہ یہ جوتے ہیں پڑے ہوئے ہیں۔ ابھی ہم جا رہے ہیں یہاں پاکستان چوک۔ چگلی راج ما اتکگیں انوں لاڑکانہ ءَ، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش ءُ شادان بات ئے۔ سکی سوری شما ہچبر مگندات ئے، نگلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہر وقت ءَ بہارانی تہا بات ئے۔ شمارا ما لاڑکانہ ءِ بازار پیش دارگانوں، اے روڈ ءَ کہ شما گندگان ئے، شر ءَ شما بندر روڈ۔ لاڑکانہ ءِ آبادی 5 لکھ ایں۔ مرچی اے جمعہ روچ ایں، جمعہ روچ ءَ اکثر کہ بازار مارکیٹ ہستاں بند آں، کم آں، دکان ہستاں پچاں۔ اچھا، ابھی ہم اس روڈ پر جا رہے ہیں، اس روڈ کو بندر روڈ کہتے ہیں۔ ابھی ہم جا رہے ہیں، یہاں پہ پاکستان چوک ہے، پاکستان چوک پہ جا رہے ہیں۔ یہاں پر پانچ چھ ہاسپٹل ہیں، پانچ چھ ہاسپٹل ہیں۔ اور ایک یونیورسٹی بھی ہے یہاں، ایک یونیورسٹی بھی ہے۔ یہ پورا ایریا ہے، یہ پاکستان چوک اس کو کہلایا جاتا ہے، پاکستان چوک ہے۔ ابھی دونوں جانب میں آپ کو دکھا رہا ہوں، اس طرف اور اس طرف۔ آپ چیک کریں لاڑکانہ شہر کو، لاڑکانہ سندھ، دونوں جانب آپ کو دکھا رہا ہوں۔ ٹھیک ہے۔ یہ پورا ایریا سندھ لاڑکانہ کے شہر کا ہے، اس طرف اور اس طرف۔ ٹھیک ہے۔ مرچی جمعہ ایں، گیشتریں دکان ہستاں بند آں، کمیں دکان ہستیں کہ آ پچاں۔ یہ پاکستان چوک ہے، یہاں سے شالیمار روڈ کہاں؟ یہ روڈ پھر کہاں جائے گی؟ یہ جلال آباد۔ اچھا، یہ پاکستان چوک ہے۔ ہاں۔ یہ باقلانی روڈ، باقلانی ٹاور، یہ بندر روڈ۔ اگر بے نظیر وہاں مزار جانا ہے۔ کہاں جانا ہے؟ بے نظیر مزار جانا ہو اگر تو۔ وہ گڑھی خدا بخش بھٹو ہے۔ یہاں سے آپ نہیں دے رہو، بائی پاس جاؤ۔ یہاں سے بائی پاس جانا ہے۔ ہاں، یہ گاڑی چل رہی ہے نا پیلے کلر والی، یہاں سے آپ بیٹھ کتنا دور ہے؟ یہاں سے 20-22 کلومیٹر ہوگا۔ پھر وہاں سے جانے کے لیے، سیون شریف جانے کے لیے وہاں سے گاڑی ملیں گے، نہیں ملیں گے؟ نہیں، وہاں سے پھر آپ کو واپس یہاں لاڑکانہ آنا ہوگا، لاڑکانہ سے۔ یہ مسئلہ ہے۔ اچھا گلیں راج، انوں ہمیشی ما سر بوتگاں۔ اے بازار لاڑکانہ ءِ مین شہر ایں، مین شہر ایں، ایشی ءَ را گوشاں پاکستان چوک۔ پاکستان چوک ءِ سرا نوں ما اوشتاتگ اوں، نوں منی دیم یعنی شمال جنوب ءِ نیمگا ایں۔ ما شما جنوب ءِ نیمگا روگا ایں۔ کمو اے بازار شمارا کمو چمشانکے دئیں، پیشی داریں۔ پدا من دل گوشگانیں کہ ما اے بازار ءَ چہ دپ بیائیں، برویں دگہ دمگے ءَ۔ ما نوں چداں چہ رئیں و پدا گاڑی گریں۔ دیم پہ ما سیون شریف ءَ دئیں، پرچا کہ سیون شریف ءِ توکا یکے ہمیشیں کہ آئی ءِ درگاہ ایں، درگاہ ءَ ما کمو وزٹے کنیں، پدا سلامت و خیر اللہ وشی شمارا بداں۔ پدا آئی ءِ دگہ چاریں اہم پوائنٹ ہستاں، لوکیشن، آہاں انشاءاللہ ما ولاگنگ کنیں و آہاں شمارا پیش داریں۔ کسے نوکیں سرپد نہ ایں، ما آئی ءَ را گوشگ لوٹیں کہ ما سندھ ءِ تر و تاب ءَ ہاں، سندھ ءِ واسطہ ما ویلاگنگ ءَ ہاں، سندھ ءَ شمارا پیش دارگ ءَ آں۔ شما اگاں نوکیں اے مئے چینل ءِ سرا اتکگ ئے، گڑا مئے ویلاگاں پوری ءَ بچار ئے۔ شمارا اگاں لائک بوتاں یا پسند بوتاں، گڑا شما مئے گوں چینل ءَ را سبسکرائب بکن ئے، ویڈیو ءَ لائک و کمنٹس الم بکن ئے۔ اس کو بھی کھولو، میں کھول کے دکھاؤں۔ ہاں، کھولا۔ یہ دیکھو۔ اردو میں کیا کہتے ہیں اس کو؟ اس کے کون کا؟ ہاں؟ یہ ڈوڈی، ڈوڈی کہتے ہیں، ڈوڈی۔ ڈوری؟ ڈوڈی، ڈوڈی۔ ڈوڈی۔ ہاں۔ اگر کوئی مجھے دیکھ رہا ہے، اس کو ڈوری کہتے ہیں، ڈوڈی، ڈوڈی۔ بیف کھاتے ہیں، بیف۔ کبھی بیف کھاتا ہے؟ بیر؟ بیف، بیف کھا۔ بے، بے، جسے سندھی میں بے بولتے ہیں۔ اچھا۔ ہاں، صحیح۔ لوگ زیادہ کھاتے ہیں یہ؟ کھاتے ہیں۔ یہ کہاں پیدا ہوتا ہے؟ ہاں؟ اس میں وٹامنز ہوتی ہے۔ اچھا، وٹامن ہوتی ہے۔ یہ نیچرل ہے، نیچرل ہے۔ نیچرل ہے، وٹامنز ہوتی ہے اس میں۔ اور یہ خوشبو۔ یہ کب؟ سنت ہے، پیاری۔ یہ دیکھو بھائی۔ ہاں، زبردست۔ تو بھائی، یہ دیکھو، سب لوگ نماز کے لیے اس کو کھولو۔ ہاں بابا۔ زبردست۔ یہ لیتے ہیں۔ ٹوڑی کہتے ہیں اسے، ٹوڑی نا؟ ہاں، اس میں پیدا ہوتی ہے، یہ ڈوڈی ہے نا، یہ دیکھو۔ یہ ڈوڈی ہے نا، یہ قدرتی ایک نعمت ہے، وہ رب داتا ہے۔ اس میں بعد میں یہ تھے، یہ سج، یہ چنڈ۔ اچھا، اچھا۔ یہ ہوتا تھے۔ ہاں، صحیح۔ ٹھیک ہے، اللہ حافظ، ہاں۔ اچھا، گلیں راج، ما اتکوں شہر لاڑکانہ شمارا پیش داشت، ما نوں اے دیم نوں ما ادا رکشہ گپتا، ما نوں رئیں ادوں وین گریں، پدا ما انشاءاللہ سیون شریف ءَ رئیں۔ شمارا سیون شریف ءَ یعنی ما سر بیں، شمارا پیش داریں، شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکن ئے، شما نوں اللہ ءِ باہوٹ ئے۔